Mes chers élèves, bonjour, j'espère que vous allez bien. Dans la vidéo d'aujourd'hui, on va faire la séquence 3, lire, produire et jouer le NUD de la pièce théâtrale. Lecture, identifier la fonction du NUD. On va commencer. Lecture, identifier la fonction du NUD. إذا وصلنا باش غادي نتعرفوا لا فونكسيون دو نود العقدة أو المشكل اللي تيكون عندنا في واحد لا سين تhéâtrale, la scène du théâtre. Nous retrouvons le père et ses enfants marchant dans la forêt. وجدنا الأب وأبنائه يتمشون في الغابة. Le soleil est haut dans le ciel. الشمس هناك في الأعلى في السماء. Les fils montrent des signes de fatigue. يعني هذوك الإخوة الخمس يظهر عليهم التعب والإعياء. Le petit poussé lâche régulièrement un caillou blanc. Le petit poussé هو آخر العنقود، هذاك الولد الصغير اللي عندهم كان تيتمشى وتيرمي حجيرات بلون أبيض في هذاك الطريق اللي كانوا تيتمشاو فيه. Le bûcheron يعني الحطب هنا تيتكلم. Mes fils, voilà 4 heures que nous marchons. Arrêtons-nous donc un instant pour nous reposer. يعني قال لهم حنا 4 سوايع حنا تنتمشاو إذا توقفوا باش نستراحوا. À peine les enfants endormis, le bûcheron doucement fuit. يعني فجأة واحد شوية الوليدات تنعسوا وهو الحطاب يتسلل ويهرب على الوليدات. Le petit poussé, mes frères, réveillez-vous. Le petit poussé تيفيق في الإخوان ديالو. تو يعني هما جميعهم تينطقوا. تو جميعا يتكلمون. كياتيل وين notre père؟ ماذا وقع؟ ولا ماذا هناك؟ أين هو أبونا؟ Le petit poussé, il est parti, il nous a abandonnés. يعني ذهب وتركنا. Tout abandonné? Quel malheur, pauvre de nous. يا للحسرة، نحن الفقراء. Le petit poussé, ne craignez rien, j'ai sémé sur le chemin de petits cailloux blancs qui nous ramèneront prestement à notre logis. En route. Le petit poussé, لا عليكم، لقد حددت طريق الرجوع بحجرات بيضاء إلى غاية المسكن. هيا بنا يعني en route إلى الطريق. J'observe et je comprends. Tita, à partir de la scène d'exposition de la pièce Le Petit Poussé, je rappelle انطلاقا من la scène d'exposition ديال Le Petit Poussé غادي نتذكر لي بيرسوناج هما الشخصيات، نعطي الشخصيات اللي كانوا في هاد لا سين. لو بروبليم وكذلك لو بروبليم هو لو نود ولا العقده اللي عندنا المشكل. لا ديسيزيون دو بيشرون كذلك القرار ديال الحطاب. بالنسبه لي بيرسوناج عندنا لو بيشرون sa femme et le petit poussé et ses frères، يعني هذوك 4 الوليدات زائد le petit poussé وكذلك الأم والأب. Le problème, la famille est pauvre et n'a pas de nourriture، يعني العائلة فقيرة وما عندهاش الأكل ولا تتوفر على أكل. La décision du bûcheron، يعني القرار اللي قرروا الحطاب. Il décide d'abandonner ses enfants dans la forêt، يعني قرر أنه يتخلى على الأبناء ديالو في الغابة. هذا هو القرار ديال le bûcheron. J'observe le support et je dégage les didascalies et je précise sur quoi elles renseignent. يعني غادي نلاحظ لو سيبور اللي عندنا هنايا لا سين 3 وكذلك نستخرج لي ديداسكالي. نستخرج هاد لي ديداسكالي هما هادوك العبارات اللي تيكونوا entre parenthèses et je précise sur quoi elles renseignent وغادي نحدد يعني على ماذا تيشيروا. حيت عندنا لي ديداسكالي كيف ما شفنا مؤخرا نوعان كاينين دي ديداسكالي انترن و دي ديداسكالي اكسترن. فبالنسبه لي ديداسكالي لي اكسترن تيدخلوا فاش تيكونوا معاهم لي سين و لي بيرسوناج. البيرسوناج يعني دوك الاوصاف ديالهم. بالنسبه لي ديداسكالي انترن كاين فيهم ديبلاسمون لو فواتون و سونتيمون اي لي جيست. فهكا باش نعرفوا الانواع ديال لي ديداسكالي عندنا جوج. اذا غادي نمروا الاجوبه مكتوبه. J'observe et je comprends. À partir de la scène d'exposition de la pièce Le Petit Poussé, je rappelle les personnages, le bûcheron, sa femme, le petit poussé et ses frères. Le problème,
العقدة أو المشكل كما قلت لكم ولا لو نوذ. عندنا لا فامي اي بافر اي n'a pas de nourriture، يعني العائلة اللي هي فقيرة وما عندهاش يعني واحد الدخل، ما عندهاش واحد المورد ديال الأكل. إذا غادي نشوفوا لا ديسيزيون دو بوشرون، يعني القرار ديال الأب ولا القرار ديال الحطاب. il décide d'abandonner ses enfants dans la forêt، يعني قرر أنه يتخلى على الأبناء نتاعو فاش في الغابة. بالنسبة لهاد لاسين عندنا جوج ديال لي ديداسكالي. عندنا الأولى تتبدا من nous retrouvons le père et ses enfants marchant dans la forêt jusqu'à un caillou blanc. وبالنسبة للثانية عندنا à peine les enfants endormis le bûcheron doucement fuit. هذا la deuxième didascalie. إجابة على السؤال B. J'observe le support et je dégage les didascalies et je précise sur quoi elles renseignent. كيف ما قلت لكم لا بروميير ديداسكالي عندنا nous retrouvons le père et ses enfants marchant dans la forêt. Le soleil est haut dans le ciel. Les fils montrent des signes de fatigue. Le petit poussé lâche régulièrement un caillou blanc. بالنسبة la deuxième didascalie عندنا à peine les enfants endormis le bûcheron doucement fuit. C. J'émets des hypothèses sur la nature de cette scène. يعني غادي نعطي افتراضات ولا فرضيات على النوع ديال هاد لا scène. Peut-être c'est la scène de Ned car elle suit la scène d'exposition. يعني أنا تقترح أنها ربما تكون افتراض أنها la scène de Ned ديال المشكل وديال العقدة. علاش؟ لأنها تتبع لينا la scène d'exposition. دائما la scène d'exposition وتتبعها لا سان دي نوت، وكذلك في الاخر ديال البيريبيسي ديال الحل ديال هذيك العقده. دائما هذا هو لا سويفي اللي تيكون بيناتهم. عندنا لا سان ديكسبوزيسيون، لا سان دي نوت، وكذلك لا سان اللي تتكون تابعه لنا، واخر سان وهي ديال البيريبيسي، وهي اخر شطر غادي تشوفوه في هذا الدرس ديال لو تhéâtre. Je m'exerce. Je relis la scène ci-dessus et je complète ces tableaux. فعندنا هاد التابلو هادو استراتيجي دو بيشرون، يعني الاستراتيجيه اللي متبعها الحطاب. استراتيجي دو بيتي بوسي، يعني والاستراتيجيه اللي متبعها لو بيتي بوسي هو هذاك الولد الصغير اللي عند هذاك الحطاب. رياكسيون دي فخير دو بيتي بوسي، يعني ردود الفعل ديال الاخوان ديال لو بيتي بوسي. بيرسوناج دو لا سين ديكسبوزيسيون، يعني الشخصيات اللي تيتواجدوا في هذا لا سين ديكسبوزيسيون. نوفو إليمون انترودوي، يعني العناصر الجديده اللي ظهرت. événement imprévu، يعني واحد الحدث اللي هو غير متوقع. إجابة كالتالي. استراتيجي دي بوشرون، الاستراتيجية اللي تبعها الحطاب. il fuit doucement dès que ses enfants soient endormis. تسلل بهدوء الوقت اللي كانوا les enfants endormis، يعني كانوا ناعسين. هذه هي الاستراتيجية، أنه حاول أنه يتسلل ويهرب الوقت اللي الوليدات ديالو كانوا ناعسين. Stratégie du petit poussé. Il lâche régulièrement un caillou blanc pour se rappeler des chemins de retour. شنو كان تيدير هاد الاستراتيجيه اللي تبع لو بيتي بوسي؟ فهو كان تيرمي حجيرات اللي هي صغيره دي بيتي كايو بلون ابيض باش غادي يعقل على هذاك لا روت ولا يعقل على الطريق ديالو. Il lâche régulièrement un caillou blanc pour se rappeler du chemin de retour، باش يعقل على الطريق ديال الرجوع. رياكسيون دي فخير دو بيتي بوسي، يعني شنو هو ردود ديال الفعل ديال الاخوان ديال لو بيتي بوسي. ils se sont abandonnés malheureux pauvre à nous. هادو هما ردود الفعل ديال لي فخير ديال لو بيتي بوسي. كان هناك ضياع الاحساس ديالهم ولا رياكسيون رد الفعل ديالهم، وهو انهم كانوا ضائعين وحزينين. غادي نشوفوا التتمه ديال الجدول ديالنا. بيرسوناج الى سين ديكسبوزيسيون، عندنا الشخصيات في هاد لا سين ديال ديكسبوزيسيون. شنو عندنا لو بيشرون وهو الحطاب، سا فام الزوجه نتاعو، لو بيتي بوسي اي سي فخير، لو بيتي بوسي والاخوان نتاعو الاربعه. نوفو اليمون انترودوي، يعني جديد ديال الاحداث اللي نتج. لو بير اي سي زونفون مارشون دون لا فوري بوندون 4 اور، يعني هذاك الاب والوليدات الحطاب والوليدات ديالو مع الزوجه تمشاو 4 ساعات في الغابه. ايفينمون امبريفو، يعني الحدث الغير متوقع.
ما هو الحدث الغير متوقع؟ وهو لا ديسيزيون دي بيشرون، القرار اللي خدا البيشرون الحطاب دو فير بيردر سي زونفون دون لا فوري، القرار اللي خداه هذاك الحطاب باش يترك الوليدات ديالو ويتخلى عليهم فين؟ في الغابة. Et enfin, mes chers élèves, n'oubliez pas, avant de quitter ma vidéo, de vous abonner sur ma chaîne YouTube. Bonne chance, bon courage et bonne santé à tout le monde. لا تنسوا الاشتراك في القناة وكذلك الضغط على زر لايك وزر الجرس ليصلكم مني كل جديد. بالتوفيق للجميع، في أمان الله وحفظه.